بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں رجب علی، تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل آر اے ولاگز آفیشل۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، بل راضی ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے اج جناب بڑا خوبصورت دن، خوبصورت دن نا آغاز۔ نال ہی جناب ساڑا سفر ہے اج پنڈی نی طرف۔ صبح صبح اسے مارے نکلے آں، اتھوں جاساں کوٹلی، تے کوٹلی تھی پھر پنڈی آلی گڈی پینا۔ اگے جلی تساں دساں کہ پنڈی جانے نا کیا مقصد ہے، تے کیاں جلے آں، کہ کہڑے بندے نال جلے آں، او وی اگے جلی تساں نال شیئر کرنے آں، او بندہ وی تساں نال ملوانے آں۔ تے انشاءاللہ ویڈیو تساں پسند آئیسی۔ تے اس نے نال جڑے رہسو، اس کی لائک کرسو، شیئر کرسو، کمنٹ کری دسو ویڈیو کیسی لگی ہے۔ تے جڑے بندے نویں ہیں او چینل اپر، او چینل کی لازمی سبسکرائب کرسو۔ اے جناب صبح صبح نا ٹائم تے فیض آباد بازار جا سٹل بند ہے۔ تے درزیاں نے اے دہاڑے جڑا نا مصروف ہے، تے درزی جناب آئے رہے، بشارت صاحب، ڈنڈے نے مشہور درزی۔ تے اساں کالج جا رہے ہیں، کالج نے دہاڑے یاد کری رہے ہیں کہ کافی عرصے بعد میں گڈی نا ویٹ کرنا پیا صبح صبح، لیکن سٹل اجا کوئی گڈی ٹائم ہی نہیں ہویا۔ تھوڑے جلدی نکلنے نے چکرے ہی اساں۔ کوشش ہے کہ کوئی بھی گڈی لبھی گئی تے کوٹلی توڑی پہنچنا۔ اے جناب اساں اڈے وچ پہنچے آں۔ تے اجا صبح صبح نا ٹائم ہے، صفائی آلی ٹیماں وی لگیاں۔ تے اجا رش وی گھٹ ہے۔ تے بندہ جس نا ویٹ ہے، جس نے نال جاساں، او اجا نہیں پہنچا، او پہنچا تے پھر کوئی گڈی وچ بہیا۔ آ گیا وہ شاہکار جس کا تھا انتظار۔ آؤ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے شاہد صاحب؟ جی جی، ٹھیک۔ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے۔ جتنی دیری تساں کرتوٹو اتھا آئے ہو، اتنی دیری چ اساں لاہڑ پہنچی جاواں۔ اچھا جی۔ 1.5 گھنٹہ ہوئی گیا اتھے۔ چلو جی، اگے سفر انشاءاللہ۔ تھوڑا جہا تساں ویسے ہی ویٹ لوز نا ایشو ہے تساں، تے تساں واک کرنے ہو تے پاروں کھریٹے آلی گڈی بہی جاواں۔ چلو جی، اللہ خیر۔ اور صحت ٹھیک ہے؟ اپنی سناؤ۔ سب اللہ نا شکر، دعا۔ ٹھیک ہے۔ دعا۔ اور اج تک ٹینشن ہوئے ہوئے، امید لگنا کہ اج میلہ تساں لٹنا ہے۔ میلہ تساں لٹسو، جنہاں نے ماریاں جلے، آزا کا لٹنا۔ تے اور سناؤ؟ الحمدللہ۔ بس جی، ہن شاہد صاحب آئی ہے تے انہاں نا تعارف ہے کہ خان شاہد خان صاحب فرام کرتوڑ۔ جی جی، بالکل۔ تے اے وی ساڈے یوٹیوبر بھائی ہن۔ تے انشاءاللہ انہاں نا لنک اج شیئر کرساں نال۔ تے انہاں نے چینل کی سبسکرائب کرو۔ تے انہاں کی سپورٹ کرسو فل، انشاءاللہ، انشاءاللہ۔ تے باقی اساں جلنے آں پنڈی، تے پھر اگلا سرپرائز دینے آں کہ پنڈی اساں کیاں جلے آں۔ گڈی لبھی گئی جی، تے سیٹ ہے، گڈی خالی ہے، لیکن اساں آخن لے 11، 12 اپر بہو۔ اساں تے پریفر کرنے ساں ست اٹھ لبھی جانی، لیکن چلو پھر وی ٹھیک ہے۔ او شیشہ بلیک سی تے اس نا شیشہ ادھر صاف ہے۔ نال جلنے آں، تساں تھوڑے بہت نظارے کرانے جلساں۔ اے پنڈی جانے جانے جناب اساں کھلی گئے آں سہنسہ۔ تے سہنسہ کھلنے نی جیڑی وجہ او اے ہے کہ ساڑی گڈی خراب ہوئی گئی۔ تے اساں نال جوائن کرنے پے اتھے ارسلان نوابی صاحب، اے کوٹلی بار ایسوسی ایشن وچ وکیل ہے۔ ہاں جی جناب، کیا حال ہے؟ کیا حال ہے جناب؟ خیریت ہے جی؟ اساں تساں نا چینل تکنے رہنے اکثر، بڑی اچھی ولاگنگ ہے، تے ہن تاں ماشاءاللہ پاپولر بھی ہوئی ہو۔ تے اساں نا سفر کوئی گھنٹہ کوئی ہے نا اساں کی نال۔ آہو۔ تے جس ساڑا گیئر باکس گڈی نا خراب ہوئی گیا، تاں کھلتے ہوئے دعا کرو کہ اساں نا کم چلے۔ جلدی، تے پہنچنا بھی ضروری ہے، تے نال روزہ بھی ہے۔ یہ گل ہے۔ شام واپسی بھی اللہ کرے اساں ٹائم اپر پہنچی جائیں۔ چلو انشاءاللہ، انشاءاللہ۔ الحمدللہ جی، فیض آباد پہنچی آئے آں تے تقریباً ٹائم ہوئی گیا اساں کی 12:40۔ گھنٹہ ایک لیٹ آں اساں، جس ٹائم پہنچنا سی اس تے۔ چلو کوئی نہیں، اللہ خیر کرسی۔ تے ہن جلنے آں اگے لوڑیا کہ کہڑی سائیڈ جانا تے پھر نال نال تساں نال شیئر کرنے رہساں۔ ہاں جی جناب، جس جگہ اساں جانا سی اس جگہ تے میٹرو نیڑا کوئی نہیں سی، تے فی الوقت بائیکیا پر جائی رہے آں دوئے بندے، ایک ہے موٹر سائیکل ہے، تے دعا کرسو کیونکہ موٹر سائیکل بھی 70 ہے، تے رش بھی کافی آ۔ اے لو جناب، جڑا مقصد سی اسلام آباد اچھنے نا، او خان صاحب کندا ڈرون۔ جی، جی، بالکل۔ تے کیاں پریشان ہوئی گئے جی؟ نہیں جی، ڈرون بس فیورٹ لبھا تساں نا۔ ہمارا فیورٹ نہیں لبھا، بہرحال تساں نا لبھا۔ چلو، 4K لکھی کنے اس نا۔ چلو، چینج کری گئے سا، ناں چینج کری گئے سا اس نا۔ تے اے جناب بل شل بنن لا۔ تے وقاص بھائی آپو کوئی نہیں سن دکاناں پر۔ فونر ہی رابطہ ہویا۔ اے جناب 1,68,000 نے ڈرون نے بدلے اساں کی اے کاپیاں گفٹ لبھیاں نو۔ تے شاہد صاحب، کاپیاں نے بارے کیا آنے جی؟ میں آنا جی کہ اے بعد وچ جائی لیں، اسی جلی تے تندورے ہی لاساں بعد وچ۔ نہیں، تندورے نہیں، ولاگ ہونے، تساں کی سکیڈول لکھنے واسطے بڑا کم دیسن جی۔ تے ماشاءاللہ جی، اسلام آباد وچ بڑا زبردست سٹور ہے۔ شاپ نمبر 5، بیسمنٹ، العنایت مال، G11، مرکز، اسلام آباد۔ تے DJI نے کوئی پروڈکٹ چاہیے نہیں، میں تے اتھوں لبھنی ہے۔ اے جناب فیض آباد واپس آئی گیا۔ تے ہن اتھوں واپسی گڈی چیک کرنے لگے، نال بارش بھی سٹارٹ ہوئی گئی ہے۔ اللہ خیر کرے تے کوئی سکے سکے گڈی لبھی جائے تے پہنچی جائے گھرا۔ تے اس نے نال اپنے پرو کی دیسو اجازت، دعاواں یاد رکھسو۔ بہت مہربانی، بہت شکریہ، اللہ حافظ۔